صبر کرو، بولا دھکا مکی نہیں کرنے کا، آرام۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہی ہے؟ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اے جی پروڈکشن، میں ملک فیضان تے میرا بھائی دوست صاحب اسد صاحب، ݙو سارے وی دوست ٻیٹھن۔ زیادہ سوہݨا اے دوست ہے، اساں انہیں نال یاری لئی پیسے اڄ کل۔ سنگت، ݙوجھے نمبر تے بھلا میں ہونڈا ایکوں ݙتے نواں زیرو۔ بالکل۔ تے چابی آپ لئی سی۔ سنگت، اڄ اساں ویندے پیسے اپݨے شہر کوٹ سلطان۔ پہلو ہک دفعہ ڳئے سے میلے تے، میلے تے اساں ویڈیو بݨائی ہئی، ہک بھائی دا کمنٹس آیا کہ بھیا میرے کولوں دعوت کھا ونڄو۔ اسد بھائی دی پاروں اساں دعوت تے ویندے پیسے۔ تے تساں ویڈیو کوں پورا ݙیکھݨے۔ لیکن اے سب چمی کائے نہیں ݙتی۔ سنگت، سنگت، ایندے کولوں چمی منگݨی چاہیدی ہے نا۔ سنگت، ڳالھ سݨ، ڳالھ تے سݨ، مرے۔ چپ کر بس۔ حق ایندا بݨدے، 23 ماڈل ہونڈا اے چلائی ودے۔ 23 ماڈل ہونڈا اے چلائی ودے۔ سنگت، تساں آپ ݙسائے، کمنٹ تے تساں آپ ݙسائے۔ تے سنگت، ہݨ ڄلدے پیسے، تہاکوں پورا وزٹ ݙکھیسوں کوٹ سلطان دا۔ او بھائی ہک ملسوں جیندے کولوں دعوت ہے بھائی، اینی پاروں اساں ویندے پیسے۔ محبتیں دا شکریہ اسد بھائی، ویلکم تھی ڳیا۔ باقی او بندہ ساکوں کائے ڄاݨدا، ای بندے دی خاطر، ای بندے دی خاطر اساں ویندے پیسے۔ سنگت، اے ڳالھ غلط ہے، اوہی اے غلط ڳالھ ہے۔ ہاں سنگت۔ نہ سنگت۔ سنگت، چھوہر چیک کرو، ٹھیک ہے، سنگت۔ چمی منگݨی چاہیدی ہے نا سنگت۔ اسد دا تابعدار، اس ساکوں چمی ݙیوے رے۔ اسد مرے تو سے جو کئی دفعہ تھی ہے۔ چمیاں پٹوا ہے۔ نہ، نہ سنگت۔ مری نہ۔ زندگی دی خیر ہوئی، سنگت ݙکھیندے میں تو کو چمیاں پٹوا۔ وسن خوشیاں تیݙے ویڑھے، تیݙے ویڑھے دی خیر ہووے، بنا ساول نہ جھیڑے۔ گلابیں دے، چنبیلیں دے، گلابیں دے، چنبیلیں دے، اے کھلدے پھل حویلیں دے۔ گلابیں دے، چنبیلیں دے، اے کھلدے پھل حویلیں دے۔ وسن اکھیاں دے نت نیڑے، تیݙے ویڑھے دی خیر ہووے، بنا ساول نہ لا جھیڑے، تیݙے ویڑھے دی خیر ہووے۔ ایسے بھائی کولو ہے اسد بلوچ۔ ملو بھائی، ملو۔ آؤ، گود۔ بھائی کوں ملݨا ہئی، ملدے پیسے ولا وی۔ کلاسی ہے ساݙا، پچھڑا بھائی انوائٹ کیتی پئی ہے اسد بھائی کوں، اینی وجہ توں اساں آئے ودے۔ میرا نہیں ملدا پیا، ݙٹھی انڈے دے کٹھے ون۔ یار، میرے کیوں نہیں یاری تروڑ ڳئے۔ سنگت چمی نہیں ݙیندا ساکوں اے۔ یار، آؤ۔ توں یار ہے ساݙا، ٹینشن کیوں گھندے؟ چمی نہیں تاں۔ توں بس ایسے ہی تاں تھارے نال۔ کیوں ہے؟ سنگت تے میں چھڑدے چھوہر۔ ݙٹھے وے سنگت۔ نخرے کریندا پیا۔ چمی اساں منگی ہے پچھلی ویڈیو وچ۔ ہݨ ساکوں نخرے ݙکھے نہیں آندے، پیسے ݙے۔ پیسے دا حق بݨدے ݙیوے۔ سنگت جنہاں سکول چھوڑے، ایں بندے، اینی پاروں سجے نا، اے ݙیوے نا چمی۔ حق ہے، اے بھائی حق بݨدے پئے۔ بھائی ݙسو۔ سنگت دی داڑھی عمر حق ہے، ساکوں ݙیوے ہک ہک۔ ݙیوے نا۔ ساکوں ݙیوے، ساکوں ݙیوے۔ سنگت، کھاوݨ واسطے بریانی آ ڳئی ہے ساݙے پیارے دوست واسطے، اسد بھائی واسطے۔ بلوچ صاحب ٻیٹھن، اے انہاں دے کزن، ایݙے ساݙا ہک یار ٻیٹھے، سمی۔ اے تہاݙا اپݨا یوٹیوبر ملک فیضان گازر۔ جیویں اڄ تاں پٹھا بݨیا ٻیٹھے مرے۔ واہ۔ بلوچ، وݙا گوشت پاتا جی۔ ہیں؟ چھوٹا گوشت؟ واقعی؟ چمچ، چمچ۔ سنگت، اے میݙے واسطے اتنی ہے، آپ اتنی ہے، سمجھ نہیں آندی۔ ایکوں ݙے، گودے کوں۔ حال جانو۔ آؤ سنگت، کھانے تے آ ونڄو۔ ایں بندے کوں پہچاݨ گھنو، اے بندہ بڑا آخری بندہ ہے، قیمتی بندہ ہے، اینی پاروں اڄ اساں دعوت کھاوݨ آئے ودے۔ اتھاں گیس کتنے وڄے آندے؟ سنگت چا کھاوݨی آ ونڄو۔ سنگت دا نیاز مند سے۔ ہائے، کھوسہ۔ مرے سیال۔ کیا سیال، کیا کھوسہ۔ ایں سݨپ دی پارت اساں تیرے آئے ٻیٹھے سے بریانی کھاوݨ۔